صحیحه؟ او نمو. جوی از شما اینالی مو مخوریم، دیگه هیچ مشکل نداره در قسمت. دیگه مو اینالی موریم، تاش دم مکشه، موریم بخوریم یگو. ما آوردیم، دست می‌زنه سرش بزنم منی آوا. نه، سیکو، سیکو، امی قربان آوردیم. امی قلوخ، امی قلوخ. دوستایی که ما رو می‌بینن، اینجا است ساحه دان تنوری سه اولی بیسود، لبی دریای هلمند است و ما با دوست ما آقای عصمت نثار و یک اندیوال بسیار خوب داریم که پشت کمره ایستاده است و یک اندیوال دیگه ما رفته قریه پشت نان. آمدیم اینجا یکی از کارهایی که بسیار بسیار سابق می‌کردیم زمان چوپان بودیم که او طعم و مزه و کیفیت از او کار یاد ما نمیره، دوباره می‌خوایم تکرار کنیم. او عبارت باشه از قلوخی پخته کردن. یکی از خاطرات کودکی خو ره مو می‌خوایم امروز زنده کنیم و دوباره ایره دوباره تکرار کنیم. از همون خاطر امروز آمدیم خوب یک کچالو قلوخی با مزه پخته کنیم. همو به اصطلاح قلوخدان، قلوخی که داخلش، تنور قلوخی که داخلش کچالو رو میندازیم به نیمه رسیده. یک قطار یا دو قطار باز سرش میچینیم. یک قطار یا دو قطار دیگه باز سرش میچینیم. بیا که ما کچالو، ما میریم مال قلوخ میاریم با اجازه تان دیگه. اینه مالو کو مفته به خدای نه. نه، افتادی نکن، تو باید بسیار با اوی، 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 دست مر شورم. خیر، حوصله کو دیگه، یک ذره که سفر عشق کردی، یک ذره. ای خدا، زور چو. این بسیار با احتیاط برو، خو چپه نشه. با قرآن چپه کنی نثاره. جبل تر باشه کم کوتاه کوتاه میده می‌کنیم. تا جور شود. یعنی باریکاش کم درازتر درازتر کنیم تا بالا آتش بیاره. سعی کنیم زیاد داخل نکنیم. یعنی کلوخا را زیادترش ما آوردیم، کمترش اسمت آورده. آره والله. چوبا رو کلش ما شخصا دست ما درخت پایین که آوردیم. حتی یک دانش هم اسمت سهم نداره آوردن. دیدم، دیدم. اون یک دانه کاکا از کوه ایر آورده بود. ایر ما چی میگیم؟ خار میگیم، غوزبی میگه بعضیا، سینگر بوته، بعضیا بربوته میگه. باز ما ایر از اونجا آوردم. ایر مو ابرغو میگیم. ابرغو میگید، مو ایر بربوته میگیم. خوش نگفتیم ویدیو داریم. نه، دور بشتیم، باز اگر دور خود بیا. بسیار خوب در ایر اینمال در بتیشه پک کو. خوش چند دانش بخش نداد. در شد نامم. دیگر کاکا. در گرفت، در گرفت. پایین بشینه یک دفعه. چطور پایین بشینه؟ خود تا مرگ طرف تا مرگ. دوستان، چه بیلی که تا بره. خود کجا رسیده؟ فعلا آتش خوب همی شعله‌ور شده، خوب سه در گرفته. باید ایر همون قدر آتش کنیم داخل ازی که این روی قلوخا سفید شوه. اما هر زمان که روی قلوخا خوب سفید شد، به این معنی خوب داغ آمده. او زمان باز آتش بس منیم، داخلش باز خوب اونجا قاق چوب جور میشه. کچالو رو باز داخل میندازیم، باز که یگان چوب کلان دیگه باز این کلوخا رو سر از او میده منیم. باز مینگریم دیگه که ما چی منیم. اندازه نیمی، اندازه 20، یعنی قدری. قدری. چوبا رو کوتاه کوتاه، کچالو، یعنی قلوخا کج مونه. کج مونه؟ ها. اما قصه‌یه؟ او نمو. دوستای نهایت عزیز، دیگه منطقه حصه اول بهسود هستیم. اینجا می‌بینیم که دریای هلمند است و پهلوی نزدیک دریای هلمند کچالو قلوخی جور می‌کنیم، البته با دوستای خوبی بهسودی ما که امروز دیگه ما بیشتر در پشت صحنه کارهایی که، گزارش‌هایی که صورت می‌گرفت بودم. دیگه فعلا عصمت جان وظیفی مرا پیش می‌بره، چون به خاطر از اینکه کاری که کسی ویدیو می‌گیره کارش کمک دشوار است، باید بسیار مسائل و کارهای تکنیکی را مد نظر بگیره. دیگه فعلا تو یک چیزی رسمی نیست، ما می‌خوایم همو تو تیمی، دوستانه یک چیزی را جور کنیم و کسایی که ما را تماشا می‌کنه دیگه اگر فرصت داریم، دیگه فعلا وقتش است، هوا کم کم زمستان میشه و کچالو کلوخی خیلی لذت خاصی داره، خصوصا مرچی که خشک شده باشه و همراهش نمک باشه، به خصوصی که اگه آب باشه، اینا رو نوش جان کنه دیگه، فلوریدا برش بد کرده. من به دوستان پیشنهاد کنم که یک ذره دوغ از این قریه‌های دور و بر طلب کنیم، دوغ با کچالو بخوریم. باز دوستا سر خنده منه، من نمی‌فهمم چرا خنده منه. اینا رو بندازیم. دوغ آمده. ای کچالو را، قلوخا را، همی دیگدان قلوخی که آماده کردیم، قلوخا به اندازه کافی داغ آمده، می‌بینید که سفید شده و حال لحظه است که آتش کمتر شوه و این کچالوها رو داخل میندازیم. اینا رو طور میمانیم که زیاد به همدیگه خود تماس نداشته باشه. باز وقتی کچالوها رو داخل انداختیم به تعداد کافی، باز اینا رو سرش چپه می‌کنیم و نرم می‌سازیم. با ایشم دیگه صبر که خراب، بخش. خراب نه دیگه، آماده. امسال من کچالو مشکل داره، عیب کرده کلا. چند دانه شد؟ سه دانه. چهار دانه. حالی در حال نرم کردن ازی هستیم. یک دور نرم میاد. ما گرفتم. من محکم می‌گیرم، تو نرم. آرام آرام، بسیار آهسته. میشه. خبر شد. یه تو سکوتوری خشن. ایره به خاطر ازی می‌کنیم، خواب سر ازی که انداختیم، حرارتی که او کلوخا داره، او حرارت ها ضایع نمیشه و ازی خاک مانع ضایع شدن حرارت میشه. یعنی در اصلا سعی کن یک ذره منفذ وجود نداره، خالیگاه میشه. خوب ریگم داشت. دوستای عزیز، کچالوی ما احتمالاً پخته شده و نظر به وقتی که ما اینجا ماندیم پخته شده انشالله. احتمال داره که کلان کلانش هم مغزش خام مانده باشه. خیر، او تقصیرش نمیشه. چون وقت کم کمتر داشتیم دیگه. آره، ما باید عجله می‌کردیم. حالی اینی رو پس مونیم، کچالو رو از اونجا بیرون مونیم دیگه، بخیر آماده خوردن. تشویش نکنیم، اون جایش ما موخوریم. یک تنها خود ما. اگه شما سوخت شدید هم خیره، دور از دل شما دیگه. ببخشید دیگه. تا شده؟ یک طرف دیگه. اینا پخته شده، پخته شده. اینی پخته شده، اینی. چوب زیاد داخل نکنید، چیز نشه. اینی پخته شده. یعنی کچالو که سبک شده بود، بفهم پخته شده، خب؟ یعنی جالبه نه؟ یعنی کچالو که خام است، وزن زیادتره، باز وقت پخته بشه، ذره سبک میشه. یک چیزهایی که خب، تو برو ایستا پوست تر کن، و گفتی او هم بیاد، بیت تر کنی، دیگه چوب بکنی، زخم زخمی میشه. این باید قدیس بکنی. اینا پخته شده، بسیار خوب پخته شده. شروع. یعنی تو می‌خوای که باید دیست از ما بسته. اینی پخته نشده بابا. اینی بغلش خام مانده. اون طرف پخته، اینی پخته شده. تو بیا کم کچو طرف دیگه. نمیشه. نه، نه. این طرف، این. صبر، صبر، صبر. اینه. چطور است پخته شده؟ اینی پخته شده. یعنی چی؟ هوس کردیم. یک طرف پخته شده. نه، یه پخته شده، بخاطر که سبک شده. کچالو که سبک شده، آره. یعنی خیلی پخته شده. اینی پخته نشده. یکم سنگین مونده. او، دیست مره. اینی پخته شده. خوب پخته شده. کم بود دیست مره درد داره. یعنی پخته نشده. زیاد بود. سر، سر. اینه کنم. این که بیخی پخته شده. بیخی از پخته هم تیره. او پخته پخته، یا؟ دیگه میگه دونه است. مطمئن هستم. قرار علم غیبی که ما درم میگه. نه؟ او، اصل کچالو هم می‌بود. بازم شاید من داشت. کلو. بس برو. آره. بیننده‌های عزیز، از خاطر که درگیری نشه، باز اینا رو سعی کن دیگه. سعی کن دیگه. سعی کن دیگه. لب دریای هلمند زحمت کردیم، از خود پذیرایی مونیم و ایرم به نوبه از خود شما دوستان انشالله نوشجان مونیم. شما مو رقمی طعم شده احساس کنید دیگه. تصور کنید شما به طور جای از شما اینالی مو مخوریم دیگه، هیچ مشکل نداره در قسمت دیگه. مو اینالی موریم، تاش دم مکشه موریم بخوریم یک رو. چی یک چیز جور شده ای؟ بسیار خوب پخته شده. فقط اگر موج فراموش نمی‌کنی، بسیار چیزی لطف میشه. چقدر مزه میده به خدا. بلبل ما از وقت می‌خوام، نه. بیننده عزیز، دیگه دور از دیر همگی شما. دوستا خو دوغ دوست ندارن، ما دوغ دوست دارم، ای رقم دوغ مخورم. باز اینی را نمک هم میندازم سرش. البته نمک سر دوغ هم میندازم. دوستای عزیز، هم روغن زرد است که خوردین، اینجا باشه. نمک اینجا میندازم. روغن نباتی است. به به، چه دوغی! سر ازی هم نمک میندازم. رقمی. اینه کسی از این می‌خوره. اینالی دیگه. چه دوغی مزه‌دار. تشکر که بیننده برنامه از ما بودید و ای هم بود برنامه امروز ما که امروز ما برای شما تهیه کردیم. منتظر بقیه برنامه‌های ما از رسانه بهسود باشید و یگانه خواست که از شما دوستا دارم، لطف کنید امی زمانی که امی ویدیوی ما رو می‌بینید، به خاطر از که دیگه ویدیوهای ما رو از دست ندید، امی چینل ما رو سابسکرایب بکنید و زنگوله را هم فعال بکنید که کل ویدیوهای ما رو می‌تونید ببینید.